شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد جلي خشك برايد بصرمان السلام عليكم ورحمة الله وبركاته. ابرو کج یکی خود تعالی حس کتن ام دیال دو بسیار دی بین. بسیارا ایکی دبیشتن اری باشه درست ظلام ات روژت رمضان دا برخ هفجین خوب بن بیتن. یعنی گلی جارا دبین گلی مروف تی خوشوه چند دنه پاش مثلا ده هفجین خود جهه که جدا ده او جهه که جدا دبیشتن حتی چنا بید ماند گلی کدو جی بنون. ام دبیجین جواب سر و چنده بله درسته بو ظلامی برخ هفجین خوب بنویتن بلکی هر جوره که یاری یا دیال هفجین خوب بکتن درسته هندی نگهیت حالت جماع و حالت و چنده که آواوی شهوت بیت اخاره اما وکودی رغبه برینیت اخار رغبه بنویتن و هندک یاری نبینوانه دا چه بن مادم نگهیت حالت جماع و حالت هندک و آواوی شهوت بیت اخار هنگی هر درسته و روژی او یا درسته اونا کویتن. خوشا حديث عائشة رضي الله عنها وقت بحث پیغمبر خودت کت علیه الصلاة والسلام گوتی پیغمبری علیه الصلاة والسلام دا هفجینا خو ماچی کتن و دا یار یاد یلت کتن و آی پروژی بو بس شیاخ و کنه چی تپی ابدی فرا وجا پاشین که شول مزن لی بیتن. بسیارش ابن عثیمین هاتا کرن رحمه الله گوتی باشه مروف روژیگر چتش درسته دیگر هفجینا خو بکتن روژه رمضان دا اوی گوتی هندی که روژیه تایبتی روژیه فرض روژیه رمضانه چنا بیتن اوی تشتی دیگل هفجینا خوب بکتن یه بیت سبب کو آواوی شهوت پی بیت اخار و گوتی هندی که مروفن جی جدانه ات لذاتی هات نخار آوه دا یعنی مروفه که هی آواوی شهوت زینا ایت اخار لو ما جی گوتی اف کسی هنی درسته یار یار دیگل هفجینا خوب بکتن کو زی آوای شهوت نایت خار نا بیت سبب کروژیه و بکبیتن. اما مروفه که دی هی آوای شهوت زیت تخار طبیعت وی وصایا بیشتن اف کسی هو چنا بیتن یار یار دیگل هفجینا خوب بکتن چونکی اف یاری کرنه هده بیت سببک کو آوای شهوت بیت خار و پشتی هنگی دروژیه وی کبیتن لو ما جی پدوی اف کسی هو خوشن دی بدت پاش دانه کبیت تشتکی دا کروژیه وی کبیتن و هشیاری جماع بیتن هشیاری هنده بیتن کو وجا هنگ شول مستر لبهتن و بچیتا نوینا جن که خوب درستایی هنگی ده بیت سبب کو افتش تن سر وی واجب بن یا ایکی ده گناهکار بیت بدویه توبه بکتن یا دوی روژیه وی ده بطال بیت و دشکیتن حتی هند علمات بجن اد بجن اف کسی هنی وقتی کو کفتت به شول هنی دا افتش خلط روژیه خوشکاند اد بجیتن اف کسی چنا بیتن او روژا مایی همیت چت چپ خودنشی یعنی مثلا روژیا خوب چندش کن حتی بیت مغرب چنا بیت چتش دجی بخود یعنی ساکی یا که ما گوتی ده گناه که بیت سر یا دو ده روژیای بطال بیت یا سه پدویه اف کسی هنه و روژیه بگیرید اوه یا چاره کفارت استیر و یا گران که بیت سر کس کفارت گران جی اوه اف کسی هنه ده شست روژیا یه پروژی بی سرک بی ایک ناوبر کبیده اگر نشیا و بجامع نشیا جنین از بیشتر نشیم نخیر ده بین تو رمضان دیری ده بیت اه مادم تو شی هی که بگیر رمضان معنای ده شی ویجی که وید بکتن شست روژا اگر شست روژا نشیا و فعلا نشیا شنیز شست مسکینه ده خارنه داته اف صحبت هنه هی اذا انسان یشیار بیز في شوله هنه و بشت اخو وقتی بجنب چنده هنه حرامه جماعت روژت رمضان دا اما تشوت ودا درسته چونك رب العالمين سبحانه وتعالى يقولي أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم بو درسته شوا روجيه هين چن هدف هفجينت خو إذن وقت بشوه بيتن چت ادانينه بإذن الله. بسیارا دی ادبیجیتن اری باشه راسته مروف روژیگر. Wextê yê bi rojî çênabît nînokê di xwe çêketin, an jî çênabîtin pirça serê xwe çêketin, an jî miyê di bin navkê û bin kevşa çêketin. Kanê eve çi rastiyê bû hey an ne? Em dibêjîn ev tiştê tenê çi elaqet û peywendî bi rojiyê ve nîne. Mirovê rojîgir dê xwe parêztin ji xwarinê, ji vexwarinê, ji cîmaê, ji guneh û xeletiya, ema ev tiştê hatîne gotin, ev vana çi peywendî bi rojiyê ve nîne û ew kesê di rojiyê de van tiştê tenê biket jî biîznîllah rojiya wî ya dirust e û çi li ser nîne. Pisyareka dê dike dibêj meselen baş e gelek ca însan dê kilekî li çavê di xwe detin meselen yê bi rojî ye dê kilî li çavê di xwe detin çi jin bî çi zalam bîtin an jî gelek ca hinde jinê tey edewatê ciwan ciwaniyê bi xwe bi kar tînin dane ser riyê xwe pê xwe ciwan dikin di rojê di remezanê de kanê ev ve tesîrê rojiyê diket an ne em dibêjin nexêr hindî kil e rojiya zalamî û ya jinê jî Nakevînîtin ser gotina sehîh ya ulemaa. Û her wisa edewatê ciwaniyê jî wextê jin bi kar tên di rojê Remezanê de rojiya wê pê naşkên. Bes ka van edewatê tenê ka dê zererê li cismê wê ken, çermê wê ken an ne eke zererê li çermê wê bikin çêna wî bi kar bîn çunkî ya zererê li xwe diketin. Û biçingî ev edewatê ciwaniyê wextê danîtin ka dê bo kê danîtin ev e sohbeteka cuda ye. Pêdiviye bes bo zelamê xwe, xwe ciwan û keşxe biketin. Ema rojî Rojî van tiştê tenê nakevîtin. Welhemdulillahî Rabbîl Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.